السلام عليڪم محمد سيدي مٺو ارباب هالا. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله ٻه هٿ ٻه پير ٻه ڪن ڏنئي نڪ. الحمدلله ٻه هٿ ٻه پير ٻه ڪن ڏنئي نڪ. ٺاهي دل دماغ ڏنئي عقل سيرت سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله کاڌا پيتا پيدا ڪيائين جوڙا جوڙا. الحمدلله کاڌا پيتا پيدا ڪيائين جوڙا جوڙا. ٺاهي قادر ڪريم تنهنجي آهي قدرت سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ ڏسڻ وڻ ٽڻ حسين نظارا. کائڻ پيئڻ گهمڻ ڦرڻ ڏسڻ وڻ ٽڻ حسين نظارا. ٺاهيائين حيوان اناج تنهنجي آهي نعمت رحمت سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله مٿي آسمان سج چنڊ ٺاهيائين تارا. الحمدلله مٿي آسمان سج چنڊ ٺاهيائين تارا. ٺاهيائين زمين ڪيئن وڇائين آهي حيرت سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله ڪارن ڪڪرن مان مينهن وسايائين. الحمدلله ڪارن ڪڪرن مان مينهن وسايائين. ٺاهيائين درياء، نهرون، ٻيون مخلوقون به آهن حيرت سبحان الله. آهي ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله مخلوق ۾ انسان کي ڪيائين اشرف المخلوقات. الحمدلله مخلوقن ۾ انسان کي ڪيائين اشرف المخلوقات. ٺاهي انسان کي علم ڏنئين بلند ڪيائين درجات سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الله سائين رب العالمين شر شيطاني وسوسن کان حفظ امان ۾ رکج. الله سائين رب العالمين شر شيطاني وسوسن کان حفظ امان ۾ رکو رکج. ٺٺول ٿئي نه ڪڏهن رحمت العالمين جي محابي رحيم ڪريم جي ڪر ڪجين حفاظات سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله. الحمدلله اول آخر ظاهر باطن مٺوء کي آسودو ڪر تون. الحمدلله اول آخر ظاهر باطن مٺوء کي آسودو ڪر تون. ٺاهيائين ميوا باغات حمد ثنا پيو ڪري تنهنجي ڪري ڪم رحيم رحم ڪر ڪري ڪمالات سبحان الله. ٺاهيائين انسان کي سٺي سهڻي صورت سبحان الله. ٺاهيائين ٻه اکيون ۽ زبان ٻه چپ خوبصورت سبحان الله.